بسم الله الرحمن الرحيم. مشكل تأخر العقم هو مشكل وظاهرة اللي في تكاثر مستمر نتيجة عدة عوامل، منها طبية وصحية وكذلك اجتماعية. فتقريبا ما بين 12 و 15% من الناس المتزوجين يعانيوا من هذا المشكل في جميع دول العالم وبما فيها البلد ديالنا. هذا المشكل في تكاثر مستمر، وحنا كنواجهوا هذه المشاكل هذه مع الناس اللي متزوجين وما قادرينش يحصلوا على الحمل ديالهم من بعد سنة من الحياة الزوجية العادية. الأسباب ديالو مختلفة، فيها أسباب اللي كترجع للزوجة، أسباب اللي كترجع للزوج. تقريبا ثلث الحالات كيكون الزوج والزوجة كيعانيوا من هذا المشكل هذا. العلاج ديالو كذلك جد متنوع على حسب الحالات، في حالات اللي كتستدعي أدوية، حالات اللي كتستدعي جراحة، وحالات اللي كتستدعي التلقيح المجهري أو ما يعرف بالمساعدة الطبية على الإنجاب. Nous disposons au centre d'un laboratoire équipé de 2 salles de consultation et d'une salle de transfert et de ponction. Nous travaillons de 8h du matin jusqu'à 4h de l'après-midi. Le circuit des patientes commence d'abord par la constitution d'un dossier médical qui sera complété bien sûr par un bilan si nécessaire. Une fois le dossier constitué, nous le staffons avec l'équipe médicale et une fois une technique de procréation médicalement assistée est indiquée, nous confirmons avec le couple le protocole, les doses, et nous les convoquons pour leur expliquer le circuit. Alors le circuit et le principe de la stimulation repose sur une stimulation des ovaires qui se fait le plus souvent par des médicaments injectables. Alors la durée de la stimulation varie en moyenne entre 10 et 20 jours et le couple bénéficiera tout au long de la procédure d'un suivi biologique et échographique particulier. Le but de cette stimulation est d'obtenir une stimulation des ovaires avec le développement de plusieurs follicules et une fois arrivé à maturation, on provoque l'ovulation. Alors on provoque l'ovulation en général par un traitement injectable et nous convoquons le couple pour la procédure de fécondation in vitro 36 heures après. Nous recueillons le sperme chez le mari, nous faisons la ponction sous anesthésie pour la femme et la fécondation in vitro a lieu le même jour au laboratoire. Alors il suffit après de vérifier si la fécondation a eu lieu et de vérifier les embryons et leur nombre et décider de leur transfert en concertation avec le couple, soit au 2e, 3e ou au 5e jour. Nous réalisons le test de grossesse 15 jours après pour vérifier le succès de la procédure et les embryons surnuméraires seront congelés pour leur utilisation dans une prochaine tentative s'il y a échec de la première. بطبيعة الحال التلقيح المجهري ومساعدات الطبية على الإنجاب متوفرة منذ سنين في القطاع الخاص، ولكن بطبيعة الحال هي مكلفة جدا والولوجية لها محدودة جدا بالنسبة للناس ذوي الدخل المحدود. فالفكرة ديال المركز جات استجابة لهذا المشكل هذا، والفكرة بدأت تقريبا من 2011 فتداولنا داخل الفريق ديال مصلحة أمراض النساء والتوليد هنا بالمستشفى الجامعي محمد السادس مع رئيس المصلحة وجميع يعني الأساتذة والأطباء اللي تيشتغلوا في هذه المصلحة، لأنه كنتعرضوا كنوقفوا على هذه الحالات بشكل تقريبا شبه يومي، حالات اللي كنديروا لهم عمليات جراحية أو كنديروا لهم فحوصات وكنوقفوا على أنهم خصهم عملية ديال التلقيح المجهري وحنا ما كنقدروش نوفروها. فبدأ من 2011 تفكير، وتقريبا من 2013 بدأ تفكير يعني بطريقة أكثر عمقا، والحمد لله أنه الإدارة ديال المستشفى استجابت لهذه الفكرة وهذا المشروع هذا، وبدأ التهيئ
والاستعداد لإحداث هذا المركز هذا؟ بسم الله الرحمن الرحيم. معكم خديجة عيقيب. المشكلة ديالي أنا كنت نعاني من انسداد على مستوى الخوم اللي اتضح لي من بعد ما قمت بالمنظار اللي جراه لي البروفيسور آيس بن قدور على مستوى المستشفى الجامعي، واللي اقترح عليا مباشرة أنني مكلياش نحمل بطريقة عادية، من خلال اقترح عليا أنني نقوم بعملية الفيف. والحمد لله من بعد ما تفتح المركز الجديد على مستوى CHE قمت تما بديت التريتمون ديالي، ومن بعدها قمت بعملية الإخصاب واللي الحمد لله تكلات بالنجاح. والحمد لله اليوم أنا رزقت بطفلة اللي هي بصحة جيدة، وأنا جيت مسرورة. وتنشكر بعد الفضل الله سبحانه وتعالى، تنشكر البروفيسور آيس بن قدور والطاقم ديالو كل من نفسه فتيح مشكر ذهيبو، والناس ديال لا فارماسي اللي ما تيحضرناش الاسماء ديالهم ويسمحوا لي، تنشكرهم بزاف على المعامله ديالهم. تنشكر كل الناس اللي عاونونا واللي وقفوا معنا، وشكرا جزيلا.